بسم اللہ الرحمن الرحیم۔ جی السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف۔ اڄ ہک ایسی ہسٹری گھن کے حاضر ہیں کہ 1818، 2 جون کوں جݙݨ رنجیت سنگھ نے ملتان دے اُتے حملہ کیتا، اور اوں ٹائم دے جیڑھے گورنر ہن نواب مظفر خان سدوزئی، انہاں نے اپݨی فیملی سمیت شہادت نوش فرمائی، کیونکہ رنجیت سنگھ نے چابیاں دا تقاضا کیتا انہاں دے نال، اور نواب مظفر خان سدوزئی صاحب دا آکھݨا ایہو کجھ ہے کہ چابیاں تے میرے سینے دے وچ ہن۔ اپݨی فیملی سمیت، اپݨے خاندان سمیت، اپݨی تمام فیملی سمیت شہادت نوش کیتی۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ملتان ہک ایسی دھرتی ہے کہ جیکوں سینکڑاں دفعہ حملہ آور اتھاں آ کے حملہ کرݨ دی جنہاں نے کوشش کیتی ہے، اور ملتان دا ݙوجھا ناں سونے دا شہر وی آکھا ویندا ہے۔ تاں ناظرین، ملتان دی اگر ہسٹری دی ڳالھ کیتی ونڄے تاں ملتان ہک بہت قدیمی اور بہت قیمتی شہر ہے۔ ہمیشہ ڈاکو اور لٹیرا ہوں شہر کوں آ کے لٹیندا ہے یا ہوں جگہ کوں لٹیندا ہے کہ جتھاں اثاثہ بہت زیادہ ہوندا ہے۔ اگر اساں ملتان دی تاریخ دی ڳالھ کروں، ملتان the history دی ڳالھ کروں، تے ہر دور دے وچ ڈاکواں اور لٹیریاں نے ملتان کوں لٹݨ دی کوشش کیتی ہے، لیکن رنجیت سنگھ نے ظلم دی انتہا کر ݙتی ہے۔ رنجیت سنگھ نے اخیر کر ݙتی۔ جݙݨ رنجیت سنگھ نے 1818، 2 جون کوں ملتان دے اُتے حملہ کیتا، تاں اوں ٹائم ملتان دی ڳلیاں دے وچ گوݙے گوݙے جتنا خون ہئی، اتنی قتل و غارت کیتی اور اخیر کر ݙتی بربریت دی۔ لیکن نواب مظفر خان سدوزئی نے آخری دم تک اپݨی اولاد قربان کروائی، اپݨی بیوی قربان کروائی، اپݨے پتر قربان کروائے، ایون کہ اپݨی جان وی قربان کر ݙتی، لیکن قلعہ ملتان دیاں چابیاں نہ ݙتیاں۔ اوندے حوالے نال اڄ سرائیکی قوم پرست، سرائیکی لیڈران اتھاں اڄ احتجاج کریندے پئن قلعے تے۔ تے ناظرین، تہاکوں کجھ مناظر وی ݙکھیسوں اور انہاں دی گفتگو وی سݨیسوں اور ݙکھیسوں کہ کیا آکھݨا ہے انہاں دا۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال، ڄلدے ہیں اڳی تے۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ نواب مظفر خان شہید زندہ باد۔ نواب مظفر خان شہید زندہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ جے تئیں رات اندھاری رہسے، جنگ ساݙی جاری رہسے۔ جے تئیں رات اندھاری رہسے، جنگ ساݙی جاری رہسے۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ تخت پشور توں گھنسوں آزادی۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ تخت لاہور مردہ باد۔ تخت لاہور مردہ باد۔ نعرۂ سرائیکی۔ نعرۂ سرائیکی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ رنجیت سنگھ مردہ باد۔ نواب مظفر خان شہید زندہ باد۔ نواب مظفر خان شہید زندہ باد۔ نواب مظفر خان شہید زندہ باد۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ جی ناظرین، 1818، 2 جون کوں جݙݨ کہ رنجیت سنگھ نے مدینۃ الاولیاء ملتان شریف دے اُتے حملہ کیتا اور نواب مظفر خان سدوزئی نے اپݨی فیملی سمیت شہادت نوش فرمائی۔ اوندے حوالے نال اڄ سرائیکستان، مختلف سرائیکی پارٹیاں دے رہنما احتجاج کریندے پئن، جیندے لیڈ کریندے پئن سائیں ظہور احمد دھریجہ صاحب اور اوں توں بعد جاوید چنڑ صاحب اور باقی دیگر لوگ وی ہن۔ انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا فرمیسن۔ ساݙے واسطے یوم سیاہ ہے۔ اساں ہر سال یوم سیاہ دے طور تے منیندے ہیں، کیونکہ ایں ݙینہہ جیڑھا ہے ملتان دے اُتے حاکمیت دے اُتے حملہ کیتا اور نواب مظفر خان سدوزئی کوں ٻالیں سمیت انہاں سکھاں شاہی نے آ کے، اتھاں رنجیت پلیت نے آ کے شہید کیتا اور اوکوں قید کر کے تے قلعہ لاہور تے گھن ڳئے۔ اور ایݙی وݙی داستان ہے کہ اوں ݙینہہ جیڑھا ہے ملتان دے اُتے یلغار تھی ڳئی اور اتھاں کے سینکڑاں لوگ جیڑھے نا قتل عام کیتا ڳیا ہے۔ تاریخ اے ݙسیندی ہے کہ اتھاں کے جیڑھا ہے پرنالے جیویں پاݨی دے واہندے ہن، ایویں خون واہندا پیا۔ ملتان دی ڳلیاں دے وچ جیڑھا ہے ایویں خون ہئی۔ تاں اساں اوں کشت و خون جیڑھا تھیا، اساں اوندی مذمت کریندے ہیں۔ اور اوں وقت آزاد جیڑھا ہے سدوزئی خاندان دا جیڑھا حکمران ہئی، او ملتان صوبہ ہا اس ویلے۔ اساں کوئی نواں صوبہ نہیں منگدے، ساݙی تاں اوندی بحالی چاہندے پئے ہیں۔ اساں اوندا تسلسل ہے، بحالی جیڑھی ہے، اوندا سرائیکستان جیڑھا ہے، اوندا تسلسل ہے۔ تاں اوں ویلے وی ملتان صوبہ، اساں ہݨ وی سرائیکستان صوبے واسطے اساں چاہندے ہیں کہ اے جیڑھے حکمران ہن، اے رنجیتی کردار جیڑھا نا ختم کرن اور صوبہ سرائیکستان جیڑھا لوگاں دا حق ہے، او حق ݙیون۔ جی، علامہ اقبال مسیت صاحب ساݙے نال موجود ہن، آپ بہاول پور توں سرائیکی پارٹی دے آپ سینئر عہدیدار ہن۔ آپ دے نال گفتگو کریندے ہیں کہ اڄ 2 جون دے حوالے نال کیا فرمیسن۔ جی سر۔ آخری جیڑھی او ہئی سلطنت سرائیکیاں دی، او ختم کر ݙتی انہیں، تے اتھاں ول پنجابی راج قائم تھی ڳیا۔ تے اوندے ٻہوں ظلم تھئے تے ول انہاں دے ٻچے مار ݙتے ڳئے۔ او ڳئے، اساں ول ہی اوندے تسلسل اچ ول آئے ودے ہیں بھئی اے پہلے صوبہ ملتان ہئی تے ہکو بہاولپور۔ ول آخری ریاست ساݙی بہاولپور ہئی، او وی انہاں نے، پنجاب پہلے وݙا ہئی، ول انہاں نے پنجاب وچ بہاولپور وی شامل کر ݙتا۔ ول ہوں جیڑھے دی اساں ریاست بہاولپور کوں چھوڑ تے اساں ول صوبہ سرائیکستان، اڄ میرے کوں 40 سال تھی ڳئے۔ میں تاج لنگاہ صاحب دے نال جیڑھے سرائیکی صوبہ محاذ بݨائی، پہلے بہاولپور صوبہ محاذ ہئی، ول سرائیکی صوبہ محاذ کنورٹ تھیا۔ ول سارے اکابرین جیڑھے ہن، شیخ عبید الرحمن، ریاض ہاشمی، افضل مسعود، عرفان عبداللہ، جو وی ہن، جتنے وی لوگ ہن، بہاولپور صوبے واسطے کم کریندے پئے ہن، ول او سرائیکی صوبے واسطے کم کریندے پئے ہن۔ تے میرے کوں طویل جدوجہد تھی ڳئی ہے، 40 سال تھی ڳئے۔ تے ایندے وچ اساں کجھ کامیابیاں وی کیتن، شناخت اساں کیتی ہے، اور ٹی وی وغیرہ آ ڳئے، سرائیکی چینل آ ڳئے۔ ول اے کہ اساں سینیٹ وچ پیپلز پارٹی دے تعاون نال بل وی پاس کرایا تے ول شناخت وی گھدی تے ساݙی جدوجہد جاری رہسی جب تک سرائیکستان صوبہ نہ بݨے۔ ہاں جی ناظرین، ساݙے نال نواب مظفر خان سدوزئی دے خانوادہ دے وچوں احسان خان سدوزئی صاحب ساݙے نال موجود ہن۔ اڄ دے ݙینہہ دے حوالے نال ڳالھ کریسوں۔ اور اگر اساں تاریخ دہراؤں تے 1818، 2 جون کوں جݙݨ رنجیتی ٹولے نے مدینۃ الاولیاء ملتان شریف دے اتے حملہ کیتا تاں اوں بہادر دا ناں نواب مظفر خان سدوزئی ہے، جنہاں نے اپݨے اولاد، اپݨے دھیاں پتراں سمیت اپݨی شہادت نوش فرمائی، لیکن ملتان قلعے دیاں چابیاں نہ ݙتیاں۔ اور یقیناً اوندے حوالے نال اساں ڳالھ کریسوں احسان خان صاحب نال۔ جی سر، کیا؟ رنجیت سنگھ دا پتلا وی اساں جلائے۔ نواب مظفر خان سدوزئی حاکم ملتان ہئی، مسلماناں دا مسلمان حکمران ہئی۔ رنجیت سنگھ نے ملتان تے حملہ کیتا اور قتل و غارت عام کیتی، مسلماناں دا قتل کیتا اور مسجداں وچ اصطبل بݨا ݙتے ڳئے، گھوڑے ٻدھ ݙتے ڳئے۔ ملتان تے بڑا ظلم کیتا۔ اے جابر ظالم رنجیت سنگھ ہے، اساں ایندا پتلا ایں ڳالھوں جلیندے ہیں اور اساں ملتان، پنجاب حکومت، حکومت پاکستان توں مطالبہ کریندے ہیں کہ جناب ساݙا جیویں مظفر خان سدوزئی دا صوبہ ہئی، اوکوں بحال کیتا ونڄے۔ ملتان صوبہ نواب مظفر خان سدوزئی دا پنجابی صوبہ ہئی اور آدھی صوبے کوں بحال کیتا ونڄے اور مظفر خان سدوزئی دے جیڑھے قلعے ہن، انہاں کوں محفوظ بݨایا ونڄے۔ مظفر خان سدوزئی دی جیڑھی جائے پیدائش ہے، کڈیالو جی جیڑھی ملتان ہے، اوکوں وی اوندے اتے او تختی لائی ونڄے تاکہ او جیڑھا ساݙا ورثہ ہے، تاریخی ورثہ، او ختم نہ تھی ونڄے۔ حکومت توں مطالبہ۔ اچھا احسان خان صاحب، ہک سوال ہے کہ ݙیکھو، اگر اساں ڳالھ کروں مدینۃ الاولیاء ملتان شریف دی، تے اتھاں بہت سارے ٻئے لوگاں دے نام دے اتے کالج وی بݨ ڳئے، یونیورسٹیاں وی بݨ ڳئیاں، ہاسپٹل we بݨ ڳئے، اور تہاݙی اگر برادری دی ڳالھ کیتی ونڄے، تہاݙی اگر قوم دی ڳالھ کیتی ونڄے تے او وی وسیع ہے، اور سرائیکی قوم وی ہک طویل عرصے توں جدوجہد کریندی پئی ہے۔ لیکن میں سمجھدا کہ نواب مظفر خان سدوزئی دے حوالے نال کوئی وی ادارہ بݨواوݨ دے وچ اساں ناکام ثابت ہیں، ایندی کیا وجہ ہے؟ سر، اتھاں جیڑھا ہے نا، رنجیت سنگھ دے حواری ہن سارے، جتنے رنجیت سنگھ دے اتھاں حواری ٻیٹھن نا، او رنجیت سنگھ کوں ہیرو آہدن۔ جیڑھا ساݙا حکمران ہئی، جیڑھا مظفر خان صاحب سدوزئی ملتان the hero ہئی، ملتان دا حاکم ہئی، اوندی مخالفت کریندن۔ جیڑھا جابر ہئی، قاتل ہئی، جیں مسلماناں دا قتل کیتا ہئی، اوکوں ہیرو۔ اے سارے جیڑھے رنجیت سنگھ دے حواری ہن، اساں انہاں تے ہزار بار لعنت۔ لیکن اے سسٹم بدلݨ واسطے کیا کرݨا پوسی؟ ساݙا احتجاج جاری ہے، ساݙی جدوجہد جاری ہے، انشاءاللہ ایکوں بدل کے اساں سکون نال معصوم بولوں۔ جی ناظرین، اگر اڄ 2 جون دے حوالے نال مختلف قوم پرستاں نال وی گفتگو کیتی، مختلف رہنماواں دے نال وی گفتگو کیتی۔ ساݙے نال ہک بھائی موجود ہن، سب توں پہلے تے انہاں کول ڄاݨدے ہیں کہ اے کتھوں آئے اور اوں توں بعد انہاں نال گفتگو دا سلسلہ شروع کریندے ہیں۔ السلام علیکم۔ جی، ادھر نا ایک دفعہ پہلے بھی آیا تھا میں۔ انشاءاللہ اب ادھر سے سلام کر کے صبح، اس کے بعد ہم شاہ شمس تبریزی پر بھی جانا ہے۔ اللہ کے ولی ہیں، سلام کر کے ہمیں دلی سکون ملتا ہے اور ان کی جو بتائی ہوئی باتیں یاد کر کے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی جو دسی ہوئی چیزیں آگے دسیاں جی، اللہ کی ذات پاک کے چندے کماں دی اور سانوں اللہ کی ذات پاک اپنی اچھا بھائی جان، اے ݙسیسو کہ مدینۃ الاولیاء ملتان شریف تے جا کے کیسا محسوس کریندے وے، کیسی روحانیت ملدی ہے اور کیا آکھسو جیڑھے لوگ ملتان نہیں آئے انہاں لوگوں کوں کیا پیغام؟ رب والا ہونا چاہیدا ہے۔ اک ٹورسٹ چیزاں نے الحمدللہ اتنی اتنی پیاریاں چیزاں نے اللہ پاک دیاں بنائیاں ہوئیاں اور انسان ہی بنا رہے اللہ دے حکم نال تے سکون ملدا ہے۔ اگر انسان باہر نکلے تو اسے پتہ چلے کہ کیا ہے، ہمارے ملک میں کیا ہے، اور بہت اچھے لوگ ہیں ملتان کے، جدھر بھی جاتے ہیں اچھے طریقے سے ملتے ہیں۔ اور سب کو آنا چاہیے، جہاں جاتے ہیں وہاں ہر شہر کو دیکھنا چاہیے۔ الحمدللہ ابھی تو وہ بہت سڑکیں نئی بن گئی ہیں، موٹر وے بن گئی ہیں، چار چفیرے ملتان کے، الحمدللہ۔ اچھا، تساں سیالکوٹ توں ایویں، سرائیکی علاقے دے لوکاں دا اور سرائیکی خطے چ رہݨ والے لوکاں دا ہک مطالبہ ہے کہ ساکوں الگ توں سرائیکی صوبہ ݙتا ونڄے، ساݙا ہک اپݨا صوبہ ہووے، ساݙے تاکہ اتھاں ٻہوں ساریاں زباناں ٻولیاں ویندین، سرائیکی، پنجابی، پختون، بلوچ، کافی ساریاں زباناں ٻولیاں ویندین۔ تساں کیا آہدے وے، سرائیکی صوبہ بݨنا چاہیدا ہے یا نہیں؟ دیکھو جی، بات یہ ہے کہ سارے مطالبات، اینے کو مطالبات ہو گئے نے کہ ہماری گورنمنٹ بھی پریشان ہے، اس لیے کہ ہر آدمی یہی سوچ رہا ہے کہ میں یہ بن جاؤں، میں وہ بن جاؤں۔ لہذا جو بزرگوں کا فرمان ہے، اس پہ عمل کر کے ہی ہم آگے نکل سکتے ہیں۔ جب ہم ایک گھر کو ہم سب ہی کھینچنے شروع کر دیں گے تو اس کا رزلٹ تو کچھ اور ہی نکلے گا۔ اور جو کسی کا حق بنتا ہے اسے دینا چاہیے۔ آزادی ہے، ہمارے ملک میں بہت آزادی ہے الحمدللہ، اور جو حق بنتا ہے دینا چاہیے، مگر کسی سے ایسے نہیں ہونا چاہیے کہ ہر آدمی گھر سے نکلا ہے کہ میرا مطالبہ۔ جی ناظرین، ساݙے نال سینئر قوم پرست سائیں ظہور احمد دھریجہ صاحب موجود ہن۔ 2 جون دے حوالے نال آپ دے نال گفتگو کریسوں کہ کیا آکھݨا ہے آپ دا۔ جی سر۔ کالا ݙینہہ ہے، بلکہ میں تاں اے آکھیساں کہ ہر مسلمان واسطے کالا ݙینہہ ہے، کیونکہ 2 جون کوں ہک کافر سکھ رنجیت سنگھ تے مسلم فرمانروا نواب مظفر خان شہید دی جنگ تھی اور نواب مظفر خان رسم شبیری ادا کیتی، اپݨے پورا کنبہ کوہا ݙتا اور ملتان دی پورا سپاہ قربان تھی ڳئی، لیکن ہتھیار نہ سٹے، بیعت قبول نہ کیتی۔ خاص طور تے اساکوں فخر ہے کہ قربانی دے اتے فخر ہے، ساݙا سر اچا کر ڳئے نواب مظفر خان شہید۔ اساں پوری قیامت تک، رہندی دنیا تک انہیں دے شکر گزار رہسوں۔ اساݙا ہیرو ہے اور انہیں دے قبضے کوں چھڑویندے سے اور خاص طور تے آکھݨ چاہندے سے کہ اساں نواب مظفر خان شہید دی روح کنوں شرمسار ہیسے کہ اساں رنجیت سنگھ دا قبضہ نہیں چھڑوا سڳے۔ تاں انشاءاللہ تعالیٰ رنجیت سنگھ دا قبضہ وی چھڑویسوں اور سرائیکستان بݨویسوں، جیویں ٻئے صوبے ہن، اونویں صوبہ منگدے سے۔ اور ریاست فیصلہ کرے کہ کیا رنجیت سنگھ ریاست مدینہ جینکوں آکھدن، اوندا ہیرو ہے یا نواب مظفر خان شہید ہے۔ تاں رنجیت سنگھ دا مجسمہ اتھوں مسمار کیتا ونڄے اور ملتان دے وچ جیڑھا نواب مظفر خان شہید دا مقبرہ ہئی، اونکوں بحال کیتا ونڄے۔ تاں او ساݙا ہیرو ہے، مسلمانیں the hero ہے، اساکوں ہمیشہ فخر رہسے۔ دھریجہ صاحب، ہک دا ہک سوال کریساں، ماشاءاللہ جیڑھا 2 جون دے حوالے نال جیڑھا تساں کالا ݙینہہ منیندے وے، سیاہ ݙینہہ منیندے وے اور رنجیت سنگھ دا باقاعدہ پتلا وی جلایا ویندا ہے، اے کتنے عرصے توں اے سلسلہ جیڑھا ہے شروع ہے؟ جی، ݙیکھو سئیں، مقصد ہے کہ 40، 42 سال تاں ساکوں تھی ڳئے۔ اساں جیڑھے ٹائم خانپور دے وچ اخبار شروع کرݨ کنوں وی پہلے اساں رنجیت سنگھ دا، میرے خیال وچ 79 دے وچ، 79 دے وچ ہی میرے خیال وچ بھٹو صاحب دی پھانسی تھی ہئی اور اوندے بعد مقصد ہے کہ اے سلسلہ اساں ایں توں پہلے وی، لیکن جیڑھی مزاحمت ہے او 2 جون 1818 کنوں گھن تے ہݨ تک جاری ہے، کہیں نہ کہیں شکل وچ، کہیں نہ کہیں صورت وچ لوگ مزاحمت وی کریندے رہ ڳئے اور لوگ انکار کریندے رہ ڳئے۔ نواب مظفر خان شہید دی شاعری تساں پڑھو، نواب مظفر خان شہید دے بارے دے وچ جیڑھی شاعری کیتی ڳئی ہے، تاں کہیں 100 سال پہلے کیتی ہے، کہیں 150 سال پہلے کیتی ہے، کہیں 200 سال پہلے کیتی ہے۔ تاں ایں توں ظاہر تھیا کہ او مزاحمت دا عمل جاری ہے، رنجیت سنگھ نال نفرت جاری ہے اور نواب مظفر خان نال محبت جاری ہے۔ مسلسل جو ہے نا، ظہور احمد دھریجہ صاحب کی قیادت میں ہر سال 2 جون کو یہاں پہ قلعے کے اوپر احتجاج مشترکہ طور پہ کرتے ہیں اور اپنے رہبر، اپنے ہیرو جناب مظفر خان صاحب کی مزار پر حاضری دیتے ہیں، ان کو خراج تحسین پیش کرتے ہیں اور رنجیت سنگھ کے جو اس نے مظفر خان کے خاندان سمیت جو ہے نا قتل عام یہاں پر یہاں کے لوگوں کو کیا، ہم اس کی شدید مذمت کرتے ہیں اور امید کرتے ہیں کہ انشاءاللہ یہ سلسلہ ظہور احمد دھریجہ صاحب کی قیادت میں جاری شاری ہے۔ جی ناظرین، پاکستان سرائیکی پارٹی دی طرفوں 2 جون دے حوالے نال احتجاج کیتا ویندا پیا ہے کہ جیڑھی ݙیہاڑ 2 جون 1818 کوں رنجیت سنگھ نے ملتان دے اتے حملہ آور تھیا، ملتان دے اتے قبضہ کیتا، تاں نواب مظفر خان سدوزئی نے اپݨی فیملی سمیت شہادت نوش فرمائی۔ اور اوندے حوالے نال ساݙے نال موجود ہیں جناب ملک اللہ نواز وینس صاحب، آپ دے نال گفتگو کریسوں، اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا فرمیسو؟ اے ہک سیاہ ݙینہہ ہے، جیڑھے ݙیہاڑے راجہ رنجیت سنگھ نے ایں ملتان اتے آ کے حملہ کیتا اور نواب مظفر خان شہید والی ملتان اپݨے پتراں سمیت شہید تھئے اور ملتان دی تاریخ اوں ݙیہاڑے توں منفی پاسے ٹر پئی۔ جیڑھا ملتان اتنا وݙا ہئی، پوری دھرتی دا ٻہوں وݙا صوبہ ہئی، ٻہوں وݙی تاریخ ہئی، ٻہوں وݙی تحریک ہئی۔ اوندا زوال شروع تھیا۔ اور اڄ مظفر خان شہید دی برسی تے اساں انہاں کوں خراج عقیدت پیش کرݨ واسطے آئے ہیں، انہاں دے خدمات کوں خراج عقیدت پیش کرݨ واسطے آئے ہیں۔ اور اساں آہدے ہیں کہ نواب مظفر خان شہید او ہئی جیڑھا ایں دھرتی دا والی وی ہئی، رہبر وی ہئی، رہنما وی ہئی۔ اور نواب مظفر خان دی وجہ کر کے ایں دھرتی نے ترقی کیتی۔ ملتان دی ہک تاریخ ہے، ثقافت ہے، اور بدقسمتی ہے کہ اوں ویلے کنوں گھن کے اڄ تک اے تحریک، علیحدہ صوبے دی تحریک، سرائیکستان دی تحریک، ایں سرائیکی دھرتی دی تحریک، ایں سرائیکی دھرتی دے حقوق دی تحریک اڄ تک اساں لڑدے ودے ہیں۔ اور انشاءاللہ اساں صوبہ سرائیکستان گھنسوں، اور نواب مظفر خان ساݙی دھرتی the hero ہے، اور اوندا انشاءاللہ اعلیٰ مقام ہے، اور ہمیشہ زندہ رہسی ساݙے دلاں وچ ہی، سرائیکی دھرتی دے وی۔ تے ہزار بار لعنت بھیڄیندے ہیں، اور اوندے جیڑھے باقیات ہن، اڄ وی راجہ رنجیت سنگھ دے باقیات ہن، جیڑھے ساݙی دھرتی دے دشمن ہن، اساں انہاں تے وی لعنت بھیڄیندے ہیں۔ اور انشاءاللہ صوبہ سرائیکستان گھن کے رہسوں، صوبہ سرائیکستان۔ اچھا ملک صاحب، ہک دا ہک سوال کریساں کہ جتھاں کہ اساں ݙیہدے ہیں کہ سرائیکی دھرتی دے اتے مختلف حملہ آور جیڑھے سرائیکی دھرتی تے حملہ آور تھئے، انہاں دے ناں دے اتے ادارے وی بݨائے ڳئے، بہت ساری چیزاں بݨائیاں ڳئیاں۔ اگر اساں نواب مظفر خان سدوزئی دی ڳالھ کروں تے انہاں دے گھر کوں ہاسپٹل دی شکل ݙے ݙتی، جیندے اتے اڄ وی انہاں دے ناں دی تختی موجود کائنی۔ اساݙے ہیروز دے ناں دے اتے اتھاں ادارے ہووݨے چاہیدے ہن، کالج ہووݨے چاہیدے ہن، مختلف یونیورسٹیاں ہووݨیاں چاہیدیاں ہن، تاں ساݙے ہیروز دیاں نہیں بݨدیاں، لیکن حملہ آور دیاں تختیاں لڳ ویندیاں۔ ایندے بارے چ کیا آکھسو؟ اوندے وچ میں گزارش اے کریساں کہ نواب مظفر خان شہید دے بعد اڄ تک ایں دھرتی دے حقیقی جیڑھے وارث ہن، یعنی پراݨے سرائیکی ہن، او اڄ تک اقتدار وچ نہیں آئے۔ کجھ لوگ او ہن جیڑھے بعد وچ مختلف علاقیاں توں اتھے کہ مائیگریٹ تھئن، آئن، او ہن۔ ایں ویلے ساݙی جنگ جیڑھی ہے، اکثر میں آہداں کہ 80% ساݙی دھرتی دے منتخب نمائندے جیڑھے ہن، او مخدوم ہن، نواب ہن تے سردار ہن، جیڑھے اے پراݨے سرائیکی کائنی، اصل سرائیکی کائنی، اے بعد دے مائیگریٹڈ لوگ ہن۔ ایں وجہ کر کے انہاں لوگاں نے گھر اپݨے لاہور بݨا گھدے ہن، اور لاہور اونویں جیویں راجہ رنجیت سنگھ نے انگریزاں دے نال معاہدہ کر کے یا اتھوں خوشنودی واسطے یا اتھوں مطلب مراعات حاصل کری، ایویں سارے ایں دھرتی دے جیڑھے اے نواب ہن، اے سردار ہن، اے مخدوم ہن، دراصل او تخت لاہور نال جڑے ہوئے ہن، اتھوں ذاتی مفادات گھندے ہن۔ ساݙی انڈسٹری ساری پنجاب دے علاقے شفٹ تھی ڳئی ہے، ساݙیاں نوکریاں 100 چوں 97 نوکری لاہور دی ہے، ساݙی جوڈیشری لاہور دی ہے، ساݙی بیوروکریسی لاہور دی ہے، ساݙے کول تاں کلرک چپڑاسی وی اتھاؤں لاہور توں آ کے لڳدے۔ اور ساݙے لوگ جیڑھے ہن مزدوری واسطے یا کراچی ویندے ہن، کوئٹہ ویندے ہن، گجرات ویندے ہن، فیصل آباد ویندے ہن، نارووال ویندے ہن اور سیالکوٹ ویندے ہن، لاہور ویندے ہن۔ ساݙے کول تاں مزدوری وی کائنی۔ ایں واسطے جیڑھے تہاݙے حقیقی نمائندے آسن، ول انشاءاللہ نواب مظفر خان دے ناں دے اور اتھوں دے جیڑھے حقیقی ہیروز ہن، انہاں دے ناں دے ادارے وی بݨسن، سڑکاں وی بݨسن اور اتھوں دے سارے اساں ترقی وی کریسوں۔ اور ایں ٹائم پاکستان سرائیکی پارٹی کوں آپ لیڈ وی کریندے پئن، آپ دے نال ڳالھ بات کریسوں۔ ہک تاں آپ ٻہوں گھٹ نظر آندن اور آپ دے نال ڳالھ کریسوں کہ اڄ دے ݙینہہ دے حوالے نال کیا فرمیسن۔ جی سر۔ 2 جون سرائیکی قوم دے واسطے ہک المناک ݙینہہ ہے کہ ملتان دی جیڑھی حکومت ہے، او ختم کیتا ڳیا۔ پاکستان سرائیکی پارٹی نے، جیڑھے قائد مسٹر تاج لنگاہ صاحب نے اے آغاز کیتا ہے کہ 2 جون دے جیڑھا نا، 2 جون منایا ونڄے، نواب سدوزئی صاحب کوں خراج عقیدت پیش کیتا ونڄے۔ تے انشاءاللہ پاکستان سرائیکی پارٹی ہمیشہ 2 جون منیندی ہے اور ان نواب صاحب کوں خراج عقیدت پیش کریندی ہے۔ ساݙا مطالبہ ہے پاکستان سرائیکی پارٹی دا کہ 2 جون دے پہلے جیڑھا ملتان صوبہ دی جیڑھی ہے نا صوبائی حیثیت بحال کیتی ونڄے۔ اور اے ہے کہ پاکستان سرائیکی پارٹی پچھلے عرصہ 35 سال دی جدوجہد کریندی ہے، اساں جدوجہد اپݨی جاری رکھیسوں۔ اساں وسیب دے تمام لوگاں کوں مطالبہ کریندے ہیں کہ پاکستان سرائیکی پارٹی نال جڑن اور سرائیکی صوبہ، کیونکہ سارے مسائل دا حل صوبہ سرائیکستان ہے، ایں کوں علاوہ کوئی نہیں۔ ایں علاوہ نواب صاحب the family دے لوگ ہن، جیڑھے ہن سدوزئی فیملی دے، انہاں کوں وی اساں آہدے ہیں کہ او وی ایں سرائیکی تحریک ودھ چڑھ کے حصہ گھنن تاکہ ساݙی منزل صوبہ سرائیکستان ساکوں جلد مل سکے۔ جی ناظرین، 2 جون 1818 دے حوالے دے نال اڄ اساں تہاکوں احتجاج وی ݙکھایا اور رنجیت سنگھ دا پتلا وی جلایا ڳیا سرائیکی رہنماواں دے طرفوں، سرائیکی قوم پرستاں دے طرفوں۔ تاں ناظرین، اگر 2 جون the history کوں اگر دہرایا ونڄے تاں 2 جون 1818 ہک ملتان دی تاریخ دا بڑا ہک ظالم ݙینہہ ہئی کہ جیڑھے ݙینہہ رنجیت سنگھ نے مدینۃ الاولیاء ملتان شریف دے اتے آ کے حملہ کیتا۔ اور اگر حملہ آوراں دی ڳالھ کیتی ونڄے تاں بہت سارے حملہ آور ہن جیڑھے مدینے دے اتے قابض تھئے، مدینے دے اتے آ کے، ملتان دے اتے آ کے انہاں نے حملہ آور تھئے۔ اور یقیناً حملہ ہوں جگہ تے کیتا ویندا ہے، ڈاکو ہوں جگہ تے آندے ہن جتھاں کجھ ہوندا ہے۔ ایندا مطلب اے ہویا کہ بزرگاں دا آکھݨا بالکل سچ ہے کہ ملتان دی دھرتی سونے دی دھرتی ہے۔ ملتان دی دھرتی دے وچ اتنی ہک دولت اور اتنا ہک خزانہ موجود ہے کہ جیندی وجہ کر کے حملہ آور ہر دور دے وچ آندا رہیے۔ اور اگر 1818، 2 جون دی ڳالھ کروں تاں 2 جون کوں 1818 50 سال میں جیڑھا نا، سرائیکی صوبہ گھن کے کݙݨ گھنسن؟ 50 سال میں تھی ڳئے۔ 2 جون 1818 کوں جس ٹائم رنجیت سنگھ نے حملہ کیتا تاں ملتان دیاں ڳلیاں دے وچ گوݙے گوݙے جتنا خون ہئی، اتھاں اتنی ہک قتل و غارت کیتی اور ول رنجیت سنگھ ویندیاں باقی اتھوں ٻہوں ساری خواتین، ٻہوں ساریاں ساݙیاں دھیاں، ٻہوں ساریاں ساݙیاں بھیݨاں کوں اتھوں نال وی گھن کے ڳیا، جیڑھی کہ بڑی ساݙے واسطے حیرت کن ڳالھ ہے۔ اڄ اساں رنجیت سنگھ دے ناں تے تہوار وی منینے ہیں، اڄ اساں اوندے مجسمے وی لینے ہیں، اڄ اساں رنجیت سنگھ کوں اپݨا ہیرو وی منینے ہیں۔ اور یقیناً ناظرین، جیڑھے ساکوں نصاب دے اندر ساݙے ہیرو پڑھائے ویندن، او ساݙے ہیرو نہیں، بلکہ ساݙے ہیرو چھپائے ویندن۔ نواب مظفر خان سدوزئی ہووے یا احمد خان کھرل ہووے یا باقی دیگر ایسے ساݙے ہیروز ہن جنہاں دا نصاب دے وچ ذکر کائنی۔ اور نواب مظفر خان سدوزئی ملتان دے آخری مسلمان گورنر ہن اور انہاں نے اپݨی جان، اپݨا مال، اپݨی اولاد سمیت قربانی، اپݨی جان کوں نچھاور کر ݙتا، اپݨی شہادت نوش کر ڳھدی، لیکن ملتان قلعے دیاں چابیاں رنجیت سنگھ کوں نہ ݙتیاں۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔